بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا منهنجو يوٽيوب چينل دوستو هڪ نئين ويڊيو سان گڏ توهان جي خدمت ۾ دوستو اڄ سبق ڇويهون پڙهنداسين سنڌي ٻئي ڪتاب مان جنهن جو عنوان آهي گدڙ ۽ ٻگهه پکي آکاڻي آهي هڪڙي ان کي پهرين هجي پوء روان پڙهنداسين توهان دوستن کي گذارش آهي جيڪڏهن چينل تي نوان آهيو چينل کي سبسڪرائيب، ويڊيو کي لائيڪ، شيئر ۽ پنهنجي راء کان اسان کي ضرور آگاهه ڪندا. هلون ٿا سبق جي طرف. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، ڇ زبر ڇ، وئي زير وي، هيوا نون پيش هون، ڇويهون، سبق، ڇويهون، گاف زير گي، دال زبر د، ڙي پيش ڙ، گدڙ، همزو دو زير ي ۽ ٻي زبر ٻ، گهي پيش گهه، ٻگهه، پي زبر پ، کي يي زير کي، پکي، الف مد آ، کي الف کا، ڙي يي زير ڻي، آکاڻي، گدڙ ۽ ٻگهه پکي، آکاڻي. هي زير هڪ ڪا پيش ڪ، هڪ، گاف زير گي دال زبر د ڙي پيش ڙ، گدڙ، همزو دو زير ي ۽ ٻي زبر ٻ، گهي پيش گهه، ٻگهه، پي زبر پ، کي يي زير کي، همزو زبر، پکيء، جيم يي زير جي، جي، پي الف پا، ڻي زبر ڻ، پاڻ، ميم دو زير م، پاڻ ۾، دال واء دو، سين زير سي، ت يي زير تي، دوستي، هي پيش هو، همزو يي زير ئي، هئي، هي زير هڪ، ڪاف زير ڪي، ڙي يي ڙي، هڪڙي، ڏ يي نون زير ڏين، هي نون پيش هون، ڏينهن، گاف زير گي، دال زبر د، ڙي پيش ڙ، گدڙ، ٻي زبر ٻ، گهي زبر گهه، ٻگهه، پي زبر پ، کي يي زير کي، همزو زبر پکيء، وا زبر و، ٽي زير ٽي، وٽي، الف مد آ، يي واء يو، آيو، همزو دو زير ي ۽. کئي کي، سين زير سي، کي سي، الف زبر ا، چ يي زير چي، اچي، دال زبر د، عين واء پيش او، تي زبر ت، دو ت، ڏي زير ڏن، نون الف نا، همزو يي نون زير ئي، ڏنائين، چي زبر چ، يي الف يا، همزو يي نون زير ئي، سين زير سي، چيائين سي، تي زبر ت، ته. الف زبر ا، دال الف دا، ادا، ٻ زبر ٻ، گهه پيش گهه، ٻگهه، الف زبر ا، ڄ پيش ڄ، اڄ، شين الف شا، ميم زبر م، شام، جيم ا جو، جو، ميم الف ما، نون يي زير ني، ماني، الف زبر ا، چ يي زير چي، اچي، ميم وا نون پيش مون، مون، وا زبر و، ٽي زير ٽي، وٽي، کي الف کا، همزو پيش او، کائو. شين الف شا ميم زبر م شام جيم واء جو شام جو ٻي زبر ٻ گهي پيش گهه ٻگهه پي زبر پ کي يي زير کي پکي گاف زير گي دال زبر د ڙي زبر ڙ گدڙ وا زبر و ٽي زير ٽي وٽي وا زير وي يي واء يو ويو. گاف زير گي دال زبر د ڙي پيش ڙ گدڙ ڇ الف ڇا ڇا ڪاف زبر ڪ يي واء يو ڪيو جيم واء جو جو هي زير هڪ ڪاف زبر ڪ هڪ تي زير تي ري الف را کي زير کي ڙي يي زير ڙي تراکڙي همزو زبر تراکڙيء ٿ الف ٿا لام هي يي زير لي همزو زبر ٿالهيء ميم دو زير ۾ ٿالهيء ۾ کي يي زير کي ري پيش ر کير. وا زير وي جهي يي زير جهي وجهي الف مد آ ڻي يي ڻي آڻي ٻي زبر ٻ گهي زبر گهه ٻگهه جيم يي جي ٻگهه جي الف زبر ا ڳي زير ڳي يي الف نون يان اڳيان ري زبر ر کي زير کي يي الف يا همزو يي نون زير ئي رکيائين ٻي زبر ٻ گهي زبر گهه ٻگهه جيم يي زير جي ٻگهه جي ڍي زير ڍي گهي يي زير گهي همزو زبر ڊگهيء. چي نون پيش چون، هي نون زير هين، بي پيش ب، چونهنب، جيم يي زير جي، چونهنب جي، نون واء نو، ڪاف زبر ڪ، نوڪ، خي يي زير خي، ري زبر ر، کير، ميم دو زير م، کير ۾، ميم زبر م، سين پيش سو، مس، ميم زبر م، سين پيش سو، مس، مس. ٿئي ٿئي، مس مس ٿئي، ويئي وي، همزو يي زير ئي، ويئي. ويئي وي، چي الف چا، رئي ري، ويچاري، پئي زير پي، همزو زبر ڻي زبر ڻ، پيئڻ، لام الف لا، همزو زير ئي، لاء، ڏي الف ڏا، ڍائي الف ڍا، ڏاڍا، وا زبر و، سين زبر س، وس، ڪاف زبر ڪ، يي الف يا، ڪيا، پي زبر پ، ري زبر ر، پر، نون زبر ن، صاد يي زير سي، بي پيش ب، نصيب، ڪاف پيش ڪ، جهه پيش جهه، ڪجهه، نون زبر ن، ڪجهه نه، ٿ يي زير ٿي، سين زير سي، ٿئي سي. گاف زير گي، دال زبر د، ڙي پيش ڙ، گدڙ، بي زير بي، گدڙ بي، سين الف سا، ڳ يي زير ڳي، همزو زبر ساڳيء، ٿ. ٿ الف ٿا، لام هي يي زير لي، همزو زبر ٿا ليء، ميم الف نون ما ٿا ليء ما، ک يي زير ڪي ري پيش ر کير، پ زبر پ همزو يي پئي، پ يي زير پي تي وا تو پيتو، ت نون زبر ته هي نون زير هين ته هين، جيم زبر ج لام زير لي دال يي زير the جلدي، ميم دو زير ۾ جلدي ۾، لام زبر ل ڪاف پيش اڪ لڪ، لام زبر ل ڪاف پيش اڪ لڪ، لڪ لڪ، ڪاف زبر ڪ ر يي ري ڪري، سين زبر س ڄ يي زير ڄي سڄي، ٿ الف ٿا، لام هي يي زير لي ٿالهي، چ زبر چ ٽ يي ٽي چٽي، خ زبر خ ڻ يي زير ڻي کڻي، صاد الف صا ف پيش ف صاف، ڪاف زبر ڪ همزو يي زير ئي ڪئي، جيم زبر ج ڏ زبر ڏ هي نون زير هين جڏهن، ٻ زبر ٻ گه پيش گه ٻگه، گه زبر گه ر پيش ر گهر، ميم واء مو ٽ يي زير ٽي موٽي، الف مد آ ي واء يو آيو، ت زبر ت ڏ زبر ڏ هي نون زير هين تڏهن، دال زير دل لام زير لي دل لي، ميم دو زير ۾ دل ۾، چ زبر چ ي الف يا همزو يي نون زير ئين چيائين، ت زبر ت ته، الف زبر ا ڄ پيش اڄ اڄ، گاف زير گي دال زبر د ڙ پيش ڙ گدڙ، ميم واء نون پيش مون مون، سين الف نون سان مون سان، ڏ الف ڏا ڍ يي زير ڍي ڏاڍي، جيم پيش ج ٺ زير ٺي جٺ، ڪاف زبر ڪ همزو يي زير ئي ڪئي، الف مد آ ه يي هي آهي، ڪاف پيش ڪ جه پيش ج ڪجهه، ڏ يي نون زير ڏين هي نون زبر هه ڏينهن، گاف پيش گو ذال زير زي ري زير ري يي الف يا گذريا، ت زبر ته گذريا ته، ب زبر ب گه پيش گه ٻگهه، ب زير بي بي، ب زبر ب دال زير the لام يي لي بدلي، وا زبر و ٺ زبر ٺ ڻ زبر ڻ وٺڻ، لام الف لا همزو زير اي لائي، گاف زير گي دال زبر د ڙ زبر ڙ گدڙ، جيم يي زير جي گدڙ جي، دال زبر د عين واء پيش او ت زبر ت دعوت، ڪاف زبر ڪ همزو يي زير ئي ڪئي، ب زبر ٻ گه پيش گه ٻگهه، چ الف ڇا ڇا، ڪاف زبر ڪ يي واء يو ڪيو، گاف واء گو شين زير ش ت زبر ت گوشت، جيم واء جو گوشت جو، ڪاف يي زير ڪي ميم واء پيش مو قيمو، ڪاف پيش ڪو ٽ الف ٽا همزو يي ڪٽائي، الف پيش او نون زبر ن ان، ميم دو زير ۾ ان ۾، ميم ري زير مر چ زبر چ مرچ، ميم زبر م صاد الف سا لام هي الف لا مصالحا مرچ مصالحا، وا زير و جه يي زير جي وجهي، ت زير تي ي الف يا ري پيش ر تيار، ڪاف زبر ڪ ري الف را ي الف يا همزو يي نون زير ئي ڪرايائين، هي زير هي ڪاف زير ڪي ڙ يي زير ڙي هڪڙي، سين وا سو ڙي هي يي زير ڙي سوڙهي، همزو دو زير ۽ سوڙهي ۽ ڊي زير ڊ گه يي زير گهي ڊگهي، ڳي زير ڳي چ يي زير چي همزو زبر ڳچيء، وا الف وا ر يي زير ري واري، گه پيش گه گه يي زير گهي گهگهي، گه پيش گهه ري الف را همزو يي گهرائي، ت نون زبر ته هي نون زير هين تنهن، ميم دو زير ۾ تنهن ۾، ڪاف يي زير ڪي ميم واء پيش مون قيمو، وا زير و جه يي زير جهي وجهي، الف مد آڻ يي ڻي آڻي، الف زبر ا ڳ زير ڳي يي الف نون يا اڳيان، ري زبر ر خ زير کي يي زبر ي سين زير سي رکيس، همزو دو زير ۽ چ زبر چ يي الف يا همزو يي نون زير ئي چيائين، ت زبر ته چيائين ته، الف زبر ا دال الف دا ادا، گاف زير گي دال زبر د ڙ پيش ڙ گدڙ، الف زبر ا چ پيش چ اچ، ت زبر ته اچ ته، خ الف خا همزو آ نون پيش ئون کائون، گه پيش گه گه يي زير گهي همزو زبر گگهيء، جيم يي زير جي گگهيء جي، ڳ زير ڳ چ يي زير چي ڳچي، سين وا سو ڙ هي يي زير ڙي سوڙهي، هه پيش هو همزو يي زير ئي هئي، سين وا سو سو. ب زبر ڀ لام الف لا ڀلا، گاف زير گي دال زبر د ڙ زبر ڙ گدڙ، جيم وا جو گدڙ جو، ٻ وا پيش ٻو ٿ زير ٿ ٻوٿ، الف پيش او نون زبر ن ان، ميم دو زير ۾ ان ۾، ڪاف يي زير ڪي همزو نون زبر ۽ ڪيئن، گه زير گي ڙ يي زير ڙي گهڙي، سين زير س گه يي زير گهي سگهي، ب زبر ٻ گه زبر گه ٻگهه، خ يي کي ٻگهه کي، ت زبر ته ته، ميم زبر م ز وا زو مزو، الف زبر ا چ يي زير چي اچي، وا زير وي ي وا يو ويو، ت نون زبر ته ه نون زير هين تنهن، پ نون زبر پ ه نون زير هين، جيم يي زير جي پنهنجي، ڍ زير ڍ گه يي زير گي ڊگهي، همزو دو زير هين ۽ سين زبر س نون هي يي زير نهي سنهي، چ چ پيش چ، ه نون زبر هه، ب پيش ب، چ ه ب، گه پيش گه، گه ي زير گي، همزو زبر ه، گگهيء، ميم دو زير م، گگهيء ۾، وا زير و، جه ي زير جي، وجهي، ڪه الف کا، همزو ي زير ئي، کائي، خ وا پيش خو، ب زير بي، خوب، ڍ زبر ڍ، همزو پيش او، ڍؤ، ڪاف زبر ڪ، ي وا يو، ڪيو، همزو دو زير هه ۽ گاف زير گي، دال زبر د، ڙ زبر ڙ، گدڙ، و ي وي، ٺ ي ٺي، ويٺي، ب الف با، ٿ وا نون پيش ٿون، ٻاٿون، خ الف کا، ڌال زير ڌي، ي وا نون پيش يون، کاڌيون، الف مد آ، خاء زير خي، ر زير ري، آخري، جيم زبر ج، ڏ زبر ڏ، ه نون زير هه، جڏهن، ب زبر ب، گه زبر گه، ٻگهه، ڪ الف کا، همزو ي زير ئي، کائي، ب زبر ب، سين زير سي، بسي، ڪاف زبر ڪ، همزو ي زير ئي، ڪئي، ت زبر ت، ڏ زبر ڏ، ه نون زير هه، تڏهن، ڪاف زير گي، دال زبر د، ڙ پيش ڙ، گدڙ، ميم وا مو، ڪاف زير ڪ، لام الف لا، همزو ي موڪلائي، الف پيش او، ٿ ي زير ٿي، اٿي، ه زبر ه، لام زير لي، ي وا يو، هليو، وا زير وي، ي وا يو، ويو، دال زير دل، لام زير لي، دل، ميم دو زير م، دل ۾، چ زبر چ، ي الف يا، همزو ي نون زير ئي، چيائين، ت زبر ته، چيائين ته، ٻ ي ٻي، لام ي زير لي، ٻيلي، ب زبر ٻ، گه پيش گه، ٻگهه، ت زبر ته، ٻگهه ته، ميم وا نون پيش مون، خ الف نون کان، مون کان، ب زير بي، مون کان بي، وا زبر و، دال ي زير ڌي، ڪاف پيش ڪ، وڌيڪ، سين زبر س، ي الف يا، ڻ وا پيش ڻو، سياڻو، الف مد آ، ه ي هي، آهي، جيم نون زبر ج، ه نون زير هه، جنهن، ميم وا نون پيش مون، مون، سين الف نون سان، سان، الف زبر ا، ه زير هي، ڙ ي زير ڙي، اهڙي، جيم پيش ج، ٺ زير ٺي، جٺي، ڪاف زبر ڪ، همزو ي زير ئي، ڪئي، الف مد آ، ه ي هي، آهي. سين زبر س، چ پيش چ، سچ، الف مد آ، ه ي هي، آهي، ت زبر ت، ته، جيم زبر ج، ه زير هي، ڙ ي زير ڙي، جهڙي، ڪاف زبر ڪ، ر زير ري، ڻ ي زير ڻي، ڪرڻي، ت زبر ته، ه زير هي، ڙ ي زير ڙي، تهڙي، ب زبر ڀ، ر زير ري، ڻ ي زير ڻي، ڀرڻي. سبق کي روان پڙهنداسين. سبق ڇويهون، گدڙ ۽ ٻگهه پکي آکاڻي. هڪ گدڙ ۽ ٻگهه پکيء جي پاڻ ۾ دوستي هئي. هڪڙي ڏينهن گدڙ ٻگهه پکيء وٽ آيو ۽ کيس اچي دعوت ڏنائين. چيائينس ته، ادا ٻگهه، اڄ شام جو ماني اچي مون وٽ کاءُ. شام جو ٻگهه پکي گدڙ وٽ ويو. گدڙ ڇا ڪيو جو هڪ تراکڙيء ٿالهيء ۾ کير وجهي آڻي ٻگهه جي اڳيان رکيائين. ٻگهه جي ڊگهي چهنب جي نوڪ کير ۾ مس مس ٿي وئي. ويچاري پيئڻ لاءِ ڏاڍا وس ڪيا، پر نصيب ڪجهه نه ٿيس. گدڙ به ساڳيء ٿالهيء مان کير پئي پيتو، تنهن جلدي ۾ لڪ لڪ ڪري سڄي ٿالهي چٽي کڻي صاف ڪئي. جڏهن ٻگهه گهر موٽي آيو، تڏهن دل ۾ چيائين ته اڄ گدڙ مون سان ڏاڍي جٺ ڪئي آهي. ڪجهه ڏينهن گذريا ته ٻگهه به بدلي وٺڻ لاءِ گدڙ جي دعوت ڪئي. ٻگهه ڇا ڪيو، گوشت جو قيمو ڪٽائي، ان ۾ مرچ مصالحا وجهي تيار ڪرايائين. هڪڙي سوڙهي ۽ ڊگهي ڳچيء واري گگهي گهرائي، تنهن ۾ قيمو وجهي آڻي اڳيان رکيس ۽ چيائين ته ادا گدڙ اچ ته کائون. گگهيء جي ڳچي سوڙهي هئي، سو۔ ڀلا گدڙ جو ٻوٿ ان ۾ ڪيئن گهڙي سگهي؟ ٻگهه کي ته مزو اچي ويو. تنهن پنهنجي ڊگهي ۽ سنهي چهنب گگهيءَ ۾ وجهي کائي خوب ڍؤ ڪيو ۽ گدڙ ويٺي ٻاٿون کاڌيون. آخر جڏهن ٻگهه کائي بس ڪئي، تڏهن گدڙ موڪلائي اٿي هليو ويو. دل ۾ چيائين ته ٻيلي ٻگهه ته مون کان به وڌيڪ سياڻو آهي، جنهن مون سان اهڙي جٺ ڪئي آهي. سچ آهي ته جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي.